Chers téléspectateurs, alors aujourd'hui je vais faire avec vous l'explication de la page numéro 12. Alors c'est la partie de la lecture, يعني lecture القراءة. Lire un texte documentaire يعني اقرأ نص وثائقي. Avant la lecture يعني قبل ما نقرا on va répondre à ces questions, d'accord. يعني هنايا قال لك j'observe et je découvre ألاحظ وأكتشف. السؤال الأول قال لك quel est le titre de ce texte. شنو هو العنوان ديال هذا التكست؟ هو lire du bout des doigts. السؤال الثاني كيوني لوتور، شكون هو لوتور تاع لو تكست؟ دائما لوتور قلنا تيكون تحت لو تكست. مارغاريت دافيدسون، داكوغ. Troisième question, à ton avis, de quoi ce texte va-t-il parler؟ يعني هنايا في الرأي ديالك هنايا اش غيتكلم هاد لو تكست هذا؟ يعني هنايا لو تكست va parler sur les aveugles، يعني هاد لو تكست غيهضر ليا على الناس اللي ما كتشوفش، الناس العمياء، داكوغ. اذا علاش؟ لان لو تيتر شنو تيقول ليا؟ ليغ دو بو دي دوا، يعني لنقرا على رؤوس الاصابع. كما تلاحظوا عاوتاني هنا في هاد الصوره، هاد الشاب داير لي لونيات ديالو وتيقرا بشويه ومتبع. اذا هذا هاد لو تكست يهضرنا على الناس اللي ما كتشوفش، مفهوم؟ الوغ جو في ليغ لو تكست. Louis, d'abord je vais lire le titre, lire du bout des doigts. Louis est un jeune garçon aveugle. Louis avait des tâches à accomplir. Son père lui a appris comment polir le cuir avec du cirage et un chiffon doux. Louis ne voyait pas le cuir devenir brillant, mais il le sentait s'adoucir jusqu'à ce que ses doigts lui disent que le travail était terminé. Dans une école spéciale pour aveugles, lui, se basant sur son expérience, arriva à améliorer la méthode permettant aux non-voyants de lire. Tout d'abord, lui, au crayon, fit 6 points sur une feuille de papier et l'appela cet ensemble une cellule. Voici le dessin. Il chiffra chaque point de la cellule, puis il prit son stylet et enfonça le point numéro 1. Voici un A. Il enfonça les points 1 et 2. Voici un B. Louis fit une lettre après l'autre, et quand il eut fini, son alphabet apparut comme ceci. Il passa ses doigts sur son alphabet. C'était tellement simple. Louis Braille, qui avait alors 15 ans, aurait voulu rire et chanter et crier et pleurer. Toutes les lettres de l'alphabet étaient transcrites par 6 points disposés de différentes façons. C'était tout. Il savait que les gens qui voyaient ne prêteraient pas attention. Mais ce n'était pas le but de la méthode. Il devait être senti. Alors, غنشرح لكم لو تكست بالعربيه. قال لك لوي تان جون كارسون افوغل. اذا لوي هو واحد الشاب اعمى. لوي افي دي تاش ا اكومبليغ، يعني لوي عنده دي تاش، يعني بعض الاعمال خص تيقوم بها. Son père lui apprit comment polir le cuir avec du cirage et un chiffon doux. الاب ديالو علمو كيفاش يبقى ينظف داك لو كوير بالسيراج وواحد شيفون دو، يعني واحد الشيفون اللي كومون دير ماغا دو، يعني شيفون نقي. Lui ne voyait pas le cuir devenir brillant، يعني باش تيحك داك لو كوير داك الجلد، باش يبقى يحك فيه داك لو شيفون، ما كيلاحظوش انه راه ولا براق، يعني ولا تيبري. مي ولكن il le sentait s'adoucir، ولكن كيحس بيه راه ولا تيبري. علاش؟ لانه هو سي ان غارسون افوغل، يعني ما كيشوفش ولكن كيحس به. اذا باش يحس به عن طريق حاسه اللمس.
jusqu'à ce que ses doigts lui disent que le travail était terminé. يعني تيبقى يحك في داك الكوير حتى الاصابع ديالو تيقولوا ليه بلي راك ساليتي، يعني تيولي يحس بداك الكوير ولا لامع، يعني ولا بغيون. داكوغ. Dans une école spéciale pour aveugles في واحد المدرسة مختصة بالنسبة لهاد الناس العميين، Louis se basant sur son expérience، يعني لوي اعتمد على التجربة ديالو في ديك باش كان تيلاحظ ان الكوير الي ديفوني بغيون، يعني ولا تيلمع. هادي في حد ذاتها راه تجربة بالنسبة ليه. arriva à améliorer la méthode permettant aux non-voyants de lire، يعني بالاعتماد على هاد التجربة هادي قدر يوصل لواحد الطريقة اللي كتخلي دوك الناس اللي ما كتشوفش تولي تقرا. مفهوم؟ يعني ما كيشوفش ولكن ولاو تيتعرفوا على الحروف مفهوم. تو دابور لوي او كرايون، يعني شناهي الطريقة هادي غيشرحوها لنا هنايا. يعني لوي او كرايون في 6 points sur une feuille de papier، يعني لوي تيشد ستيلو تيدير 6 لي بوان في واحد الورقة، إلا بولا هاد لونسومبل اون سيلول، يعني بحال هاد لونسومبل تاع لي بوان سماها اون سيلول، واحد الخلية، يعني بحال هادي. فواسي لو ديسان، إذا تيشد الورقة تيدير هنا نقطة هنا نقطة هنا نقطة هنا نقطة هنا، إذا 6 بوان. داكوغ. il chiffra chaque point de la cellule، يعني رقم كل بوان من هاد لا سيلول هادي. هذا رقم واحد، هادي 0 جوج، هادي 0 3 0 4 0 5 0 6. Puis il prit son stylet et enfonça le point numéro 1، يعني هنايا خدا داك بحال بيركار، داك الشوكة ديال بيركار أو واحد الخنجر عنده، ويتقب لو بوان نيميرو 1، تقب دار هنا واحد الثقب وسماها هادي، قالك فواسي ان ا، يعني هنايا داك الانسان اللي ما كيشوفش، داك الشاب اللي ما كيشوفش، باش غيشد هاد الخليه وغيدير بحال هكا، غيدير الى لقى هادي تقبها هنايا، يعني هادي ا. يعني هنايا قالك ال انفونسا لي بوين 1 و 2، يعني هنايا تقبع عاوتاني واحد وجوج، وقالك فواسي ان بي، يعني باش غيدير بحال هكا غيلقى جوج تقبات غيقراها بي. داكوغ، فهمتوا الطريقه هادي. لوي في une lettre après l'autre، يعني هنايا بقى تيدير كل lettre après l'autre كيما تنشوفو هنايا في هاد الالفابي هادو. هنايا ا بي سي، دار هنايا تقبا وهنا تقبا، دي دار 3 تقبات، دار تقبا هنا وتقبا هنا، مفهوم. اذا et quand il eut fini باش سالا son alphabet apparut comme ceci، يعني باش من بعد ما سال هاد الحروف هاد الالفابي ولاو بحال من هاد الشكل هادو. اذا ولاو هاد الناس العاميين حافظين دابا الالفابي. il passa ses doigts sur son alphabet، يعني هنايا تيدوز الاصابع ديالو على هاد الالفابي هادو، هاد الحروف. سيتي تيلمون سامبل، يعني كانت طريقة سهلة باش يتعرفوا على الحروف. Louis Braille qui avait alors 15 ans، يعني لوي برايل اللي كانت عنده ديك الساعة 15 عام، aurait voulu rire et chanter et crier et pleurer، كان تا هو تيبغي يضحك، تيبغي يرقص، كيبغي يغني، كيبغي يصرخ مع صحابو، كيبغي يبكي بحال كاع لي جون غارسون. Toutes les lettres de l'alphabet étaient transcrites par 6 points disposés de différentes façons، يعني هاد لي lettres de l'alphabet، هاد الحروف الهجاء كاملة وردة حاول يصايبها من 6 نقط اللي موضوعين بأوضاع مختلفة. سيتي تشوف هادشي اللي كان في الطريقة، إنها طريقة بسيطة واختراع جيد مهم بالنسبة للناس اللي ما كتشوفش العمياء. il savait que les gens qui voyaient ne prêteraient pas attention، يعني هنايا هو كان عارف بلي ان هاد الطريقه هادي ما غاديش انتباه تاع دوك الناس اللي ما كتشوف، اللي كتشوف عفوا اللي كتشوف، ولكن مي سو نيتي با لو بوت دو لا ميثود، ولكن ما كانش هذا هو الهدف ديال هاد الطريقه اللي اخترعها هو. il devait être senti، ولكن خصها تحس، يعني شكون تيحس بها هما دوك الناس اللي ما كتشوفش واللي بغا تعرف الحروف، مفهوم. اذا هاد الطريقه هادي سميتها لوي براي، هي ميثود
شرحها le jeune garçon اللي كانت عنده في عمره 15 سنة. إذا la vidéo suivante on va faire la correction des questions de la page numéro 13. Alors au revoir.